أبزحلو فوسلست 4 معالتات زحيلو زنبرو وطر أمريكان إيرانن لوم ليت دما هاندبت داقماي تباري علو إيران أو يردانوس نابزركم معسكر سراويت أمريكا هاندبت حيالو بالاستيك مسائلات بتغتاتالي زتقوست كوينا سراويت أمريكا دما نظم مسائلات نمفشال تعري كم زقبر دحر مقلاتو ملاش نايت متقعتي كم موساد جن زاقير تقوتي بيزركب إزي كونتات نتي أما أخلاي مبراق زلو وطرين أبزخف الدرجة زبصحو قينو بسنكت زتفترة هواهوون واغان دادي موساخو تقالي صلو وقعو مرخو بزهان إيران سبر زين ايلو خمز قلصون حيل أير حلوة صور إيران نزمت كعتي كم زفت مزرقا قصوخينو اتمقلصو هسيخو أبلع الإسلامويت ريببليك إيران زفنو سقاتات كساب زقصلن حيلتات أمريكا أبلع الربحاتات نزفت سموو زي حقاون أوكين تقوارات كسب زي قوارتون قال سنان تخسي مسيراتنان كقصليو كبلي قاليس زلو بتوسخي سب سلطان أمريكا زسمعو مفرحن أبلع الربحاتات إيران زقبرو زي حقاو متقعتاتن بهصص دون تزيلو متقعتم كم زي قوارتون تنققو مالو ماخلاي تزاز أمريكا مالتون سينتكم بوغونو أبزوصو هصص مقلصي إيران أب يوردانوس نابزركم معسكر سراويت أمريكا حيالو مسائلات كم زتكوست بمرققات نتزسنبر متقعتي مكلخال كم زخالون قاليص الله كابتم زتتقوسو مسائلات مبزحتيوم أب أير كم زفشلن اتم زودقون كبير قدات كم زي وردن سراويت أمريكا زقلص خوينو بريزيدنت حرات منقستات أمريكا دونالد جي ترامب قرم خلت معلتي ني أكسيوس أبزحو قال محتتون مس إيران أو عميق زتا خمزركو بمقلاص انت زي تسمامعم جن بقولتف متقعتي خفنو خمز خؤل مفرر حز ذكريو إيران جن مسيان أهجر كم زت تزارربو أي فلتني يببال زت جبر زت خمزيلن مفرح أمريكا كم زي سرحن بمقلاص لوم ليتي بتخصون كي ترف من لا شيبات لله ما خلاي تزاز أمريكا خمز حبرو دما زوم مسائلات دحر فرق ليت ولا كنت تتقصو حيلتات أمريكا جن أبلعلنا يتتنقق كونتات سلزنبرو مكل خال كيلوم يوم كبلي قليت زلو بزعبا حوارو متقعت أمريكان سعود عربن أبلع العراق زتوسن مسنر إدما لوم ليتي أمريكان سعود عربن بحبر بموهاد أبلع العراق حيالو تدرو متقعتات فتسيمان اللوا ما خلاي تزاز أمريكا سبر زينايلو أبزوبصو زيناون نفرت وقع أمريكان سعود عربن أم مبراق أو العراق أبزركو مخزنات أصوارن لوجستيكن زتواهاد متقعتك كايدن اللوا إزي سقوم تزتوس ددما أبز حالف سو عن كلتن ساعاتات بحلوة صور إيران مالتون بأي أرجسي زتمرحة لعلي سلاسة متقعتات درون مفصام صعيب مخانو تغليص الله منيستر مكلخال سعود عرب دحرت متقعتي ابزهو مغلصو حيل اير هاغورو مس ماخلاي تزاز امريكا بمغهاد ابز متقعتي كم زتساتف زغلص خوينو بتخال وغن دما ابلعل حيلتات امريكا زتفنو متقعتي عود كم زي نبرن بحيلتات امريكا كم زعنون ماخلاي تزاز امريكا زغلص خوينو بزي دما حيلتات امريكان سعود عربن اب كند قطتا ابلعل ايران متقعتي زفصما ابلعل العراق حنا ناي مفداي متقعتي خفصما حديرنا الله بمسارة حبريتا ماخلاي تزاز أمريكا ون كور حلقات كسام ميازيا أبزلو جزية تراي أب عراق زنكساقوسن مس إيران كتتها وركب زلو من عتقات أب العلي زيغاتات انتقالات أمريكا لعلي شدشتم إيتي فتناتات متقعتك كايدم يوم وهابقال منيستر مكلخال سعود عرب زخونة تركي المالك بوغونو سرعاتات مكلخال أير هاغورو أم مبرق أو جزءات كباب ريادن أبزركو بتكالات نداد زتفنو متقعت درون أب أير كم زفشل بمقلات زم متقعتات بإيران زدقفون كاب عراق بزنكساقوسو مليشاتاتن كاب جزءات عراق زتتقوس مخانم قليص الله سعود عرب بمسارة شارتر ودحورات هاجرات عنقص 50 حدن نجزا رأساناي مكلخال بحرياو مسلا بمتقام مس أمريكا بحوار سقمتي كم زوسدتون اتي وهاب قال فليط الله إذا خمزي لكل وتر ما خلاي مبرق تجاري دبزل الأوان إيران فريات إندستري مكل خلا كتسفح فحن عقمتات حيل أيرن بحرن قدام نتهب كم زلان لعلواي بعل سلطان مكل خال التهاجر قليص الله إذا مرقت إيران دما منيستر مكل خال أمريكا بيت هيكست أورح مقابيت زهاو مقلتي ملو بمل إذا تصارر كوينو أبتقزيتون هيكست مسارة إندستري مكل خال إيران نعملو عنوة التغير إيو كاب حجن دحر إيران حانت مسائل كوا كتفر أي تخيلني يا قبل قليص أمن بارود ذكريو يخون برمنيستر لوجستيك حالتات عتقات مكل خالن إيران برغادير جنرال ماجيج أبونو رزا نأقل زينا تصنيم أبزها وحابريتا مسمرات فريات إندستري مكل خال إيران كاب قدم حج بزبالة النطوفاتن أبسرح زركبو مخانو من قليص الله بالعل كتر مسائلات كم قولو نفر لنا ببال اتي جنرال بتر بمقلاص وسيخون قبل الاستراتيجيكا وتكالات مكل خال إيران زتفصو متقعتات نمفراي أصوار التهاجر دو كبلو كم زي كالو حبير الله منيستري هكسات أبزها
ዝሓለፈ ሰሙን ኣብ ቅድሚ ሴኔት ኣሜሪካ ቀሪቡ ሰራዊት ኢራን ከም ዝዓነወን ካብ ኩናት ወጻኢ ከም ዝኾነን ዝሃቦ መረጋገፂ ዝምልከት ሕቶ ቀሪቡሉ ዋላ እኳ እንተነበረ ኮይኑ ግን ብግልፂ ምላሽ ካብ ምሃብ ተቆጢቡ ሓሊፍዎ እዩ። ማዕኸን ዜና CNN ብወገኑ ብዛዕባ ወታደራዊ ወይ ድማ እዋናዊ ዓቕሚ ፍርያት ኢራን ኮነ ብሰንኪ መጥቃዕታት ኣሜሪካን እስራኤልን ዝበፅሐ ሙሉእ መጠን ጉድኣት ብናፃ ኣካል ክረጋገፅ ከም ዘይከኣለ ገሊጹ እዩ። ይኹን እምበር ቅድሚ ሕጂ CNN ኣብ ዘውፅኦ ጸብጻብ ኢራን ነቲ ዝተሃስየ ትሕተ ቅርፂ ወታደራዊ ኢንዱስትሪኣ ካብ ትፅቢት ዝተገበረሉ ንላዕሊ ብዝኾነ ፍጥነት ዳግማይ ሃኒፃ ናብ ስራሕ ከም ዝኣተወት ዝሕብሩ ጸብጻባት ስልያ መውፅኦም ብሰበር ዜና ጸብፂቡ ምንባሩ ዝዝከር እዩ። እዚ ድማ ኢራን ዘለዋ ናይ ምሕዋይን ዳግም ምህናፅን ዓቕሚ ዘርኢ እዩ ንኽበሃል ገይርዎ እዩ። ብዛዕባ ርክብ ትራምፕን ኔታንያሁን ኣብ ዋይት ሃውስ ዝተወሰነ ምስ ንርኢ ድማ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ኣብ ዋሽንግተን ዲሲ ኣብ ዝርከብ ዋይት ሃውስ ብምርካብ ምስ ፕሬዚደንት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ገጽ ንገጽ ተራኺቦም ኣለዉ። እዚ ርክብ እዚ ድማ ካብቲ ኣብ ወርሒ ለካቲት ዝተወልዐ ኩናት ኢራን ንዳሓር ናይ ፈለማ ቀጥታው ዘተ ናይዞም ክልተ መራሕቲ ኮይኑ ዝተመዝገበ እንትኾን ኔታንያሁ እውን ድሕሪ እቲ ኣኼባ ነቲ ዘተ ከምቲ ልማዱ ካብቶም ክሳብ ሕጂ ዘካየድናዮም ብሉፃት ኣኼባታት እቲ ሓደ ክብል እንትገልጽ ዋይት ሃውስ ነቲ ዘተ ብሓፂሩ ውፅኢታውን ኣወንታውን ክብል ገሊጽዎ ኣሎ። እዚ ኣኼባ ኣብ ውሽጢ ኦቫል ኦፊስ ሙሉእ ብሙሉእ ኣብ ዕፁብ ማዕጾ ዝተኻየደ ኮይኑ ጋዜጠኛታት ናብ ውሽጢ ክኣትዉ እውን ኣይተፈቐደሎምን እዩ። ድሕሪ እቲ ኣኼባ እውን ዝኾነ ሓበራዊ ጋዜጣዊ መግለጫ ዘይተዋሃበ ኮይኑ ኔታንያሁ ናብ ዋይት ሃውስ ክኣቱ ከለውን ንጋዜጠኛታት ብኸፊል ጥራይ ብዝረአ ጎድናዊ ማዕጾ ኮይኑ ድሕሪ ናይ 9 ደቂቕ ጻንሒት ከዓ ብዘይ ዝኾነ ድሙቕ ስነ ስርዓት ካብ ዋይት ሃውስ ወፂኡ እዩ። እዚ ኣኼባ ፕሬዚደንት ትራምፕ ኣብ መጀመርታ 2025 ናብ ስልጣን ድሕሪ ምምላሱ ኣብ መንጎ ክልቲኦም መራሕቲ ዝተገብረ ሻምና ይርከብ እዩ። እዚ ኣኼባ ኣብ መንጎ ክልቲኦም መራሕቲ ዘሎ ርክብ ምሕርፋፉ ዝሕብሩ ጸብጻባት ኣብ ዘለውሉ እዋን ዝተኻየደ ኮይኑ ትራምፕ ቅድሚ እቲ ኣኼባ ብዛዕባ ኔታንያሁ ዘለዎ ቅሬታ እውን ገሊጹ ነይሩ እዩ። ላዕለዎት ሰበስልጣን ኣሜሪካ ድማ እቲ ኩናት ብዘይ ንጹር መወዳእታ እንዳተናውሐ ብምምጽኡን ብዛዕባ ውፅኢታውነት እቲ ኩናት ዝተዋሃቡ ቅድመ ግምታት ብዘይ ምስላጦምን ትራምፕ ብኔታንያሁ ከም ዝሓረቐ ዝገለጹ ኮይኖም ይኹን እምበር ኔታንያሁ ነዞም ግምታት ብምንጻግ ጽቡቕ ርክብ ከም ዘለዎም ንኸርኢ ፈቲኑ እዩ። ኢራን ኒኩለሳዊ ኣጽዋር ንከይህልዋ ኣብ ዝብል ሓበራዊ ዕላምን ኣብ ካልኦት ጉዳያትን ሙሉእ ብምሉእ ከም ዝተሰማምዑ ድማ ኔታንያሁ ንጋዜጠኛታት ዝገለጸ ኮይኑ ኔታንያሁ ናብ ኣሜሪካ ክጓዓዝ ከሎ ንፕሬዚደንት ትራምፕ ናይ ስልያ ሓበሬታታት ብምሃብ ኣብ ልዕሊ ኢራን ሓበራውን ዓናውን ስጉምቲ ንምውሳድ ንምእማን ዝዓለመ ዑደት ከም ዝነበረ እውን ተገሊጹ። ብፍላይ ኣብ ልዕሊ ትካላት ኒኩለርን ቅድሚ ሕጂ ዘይተሃረሙ ከባቢታትን ዘተኮረ መጥቃዕቲ ከካይድ ኔታንያሁ ሓሳብ ኣቕሪቡሉ ዝተባሃለ ኮይኑ ኔታንያሁ ኣብ ልዕሊ ኢራን ዳግማይ መጥቃዕቲ ካብ ምፍጻም ወጻኢ ካልእ ኣማራፂ የለን ዝብል እምነት ንትራምፕ ከም ዘካፈለውን ተገሊጹ ኣሎ። ይኹን እምበር ሓደ ላዕለዋይ ሰበስልጣን እስራኤል ንቻናል 12 ከም ዝገለጾ ባህርያት ትራምፕ ተለዋዋጠ ብምዃኑ ኣብ መወዳእታ ሰዓት ሓሳቡ ክቕይር ይኽእል እዩ ዝብል ስግኣት ብወገን እስራኤል ከም ዘሎ ይገሊጹ ዘሎ። እዚ ኣኼባ እንዳተኻየደ ከሎ ኣብ ከባቢታት ዋይት ሃውስ ሓያሉ ሰባት ኣብ ልዕሊ ኔታንያሁ ተቃውሞኦም ከስምዑን ካብ ስልጣን ንኽወርድን ብሕጊ ክሕተትን ዝጠልብ ጭርሖታት ከቃልሑን ድምፂ ሳይረን ከስምዑን እውን ዝወዓሉ ኮይኖም ድሕሪ እቲ ኣኼባ እውን ክልቲኦም መራሕቲ ናብ ዝኽሪ ናይቲ ንእስራኤል ብትሪ ዝድግፍ ዝነበረ ዝዓረፈ ሴኔተር ሊንድሴይ ግርሃም ንምስታፍ ኣምሪሖም እዮም። እዞም መንጎ ኣሜሪካን ኢራንን ተፈጢሩ ዘሎ ሓድሽ ወታደራዊ ወጥሪ ድማ ንመላእ ዞባ ማእኸላይ ምብራቕ ኣብ ከቢድ ስግኣት ወዲቕዎ ዝርከብ ኮይኑ ብፍላይ ድማ እቶም መንጎ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕን ቀዳማይ ሚኒስተር ቤንጃሚን ኔታንያሁን ዝተኻየደ ዕፁብ ኣኼባ ኣብ ቀረባ እዋን ሓድስቲ ወታደራዊ ስጉምትታት ኣብ ልዕሊ ኢራን ክወስዱ ይኽእሉ እዮም ንዝብሉ ግምታት ዕብይዎ እዩ ዝርከብ። ዋጋ ነዳዲ ኣብ ዓለም ለኻዊ ዕዳጋ ብሰንኪ ዝቕልውላው ዳግማይ እንዳወሰኸ ይመጽእ ምህላው እውን ንቁጠባ ዓለም ተወሳኺ ብድሆ ዝኾነ እንትኾን ገለ ተንተንቲ ፖለቲካ ከም ዝሕብርዎ ድማ እዚ ኩነታት ብዲፕሎማሲያዊ መንገዲ ብቁልጡፍ እንተዘይተፈቲሑ ናብ ዝገደደ ዞባዊ ኩናት ከመርሕ ዝኽእል ዕድላቱ ሰፊሕ ምዃኑ እዮም ዝገልጹ።